ایف سی ساؤتھ بلوچستان آواران ملیشیا ءِ چیردستی ءَ ہوشاپ ءَ اجتماعی آروس ءِ مراگشے برجم دارگ بوتگ۔ مراگش ءَ بنجاہی وزیر زبیدہ جلال ہم ساڑی بوتگ۔ بیائیت چاریں چہ کیچ ءَ سرفراز شاہ ءِ رپورٹ ءَ۔ ضلع کیچ ءِ دمگ ہوشاپ ءَ ایف سی ساؤتھ آواران ملیشیا ءِ بندوبوج ءَ ضلع کیچ ءِ جتا جتائیں دمگاں چہ 25 گریب ءُ نیزگاریں مردمانی اجتماعی آروسی مراگشے برجم دارگ بوت۔ 25 سالوک نکاح ءُ سور دیگ بوتاں۔ آروس ءَ وفاقی وزیر دفاعی پیداوار زبیدہ جلال، ایف سی ساؤتھ سیکٹر کمانڈنٹ عبداللہ، چاگردی شخصیت، سرکاری افسر ءُ مزنیں کچے ءَ مھلوک ساڑی اتاں۔ اے ساعت ءَ سالوکاں ءُ وفاقی وزیر زبیدہ جلال ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ ماشاءاللہ، اجتماعی سیرانی ہمشیں کہ یکے و ہما کہ یک رسمے رواجے مئے گورا ہستیں اخراجات ءِ، آئی ءَ کم سے کم ہنی 25 سالونکاں، 25 لوگیں یک جاگہیں، تو گندے یک دعوتے، یک اخراجاتی بیتیں اشانی درستانی واسطہ۔ دومی ایشیں ہنچو کہ آرمی ءَ، پاک آرمی ءَ و ایف سی ءَ ماشاءاللہ خاص کر مئے تربت ساؤتھ والایاں و یہ ہوشاب ءِ کمانڈنٹ ءِ یا ونگ کمانڈنٹ ءِ و یہ دگہ مئے کہ سیکٹر کمانڈنٹ ءِ کرنل سبحانی ماشاءاللہ، ایشاں وتی یک، مطلب، ہرچی کہ آہانی تعلقات بیتا، ہرچی کہ آہانی مردماں جان پہچان، درستاں اشتوکا یک ڈونیشن کتا، یک رسم رواجے کہ مئے بلوچستان ءِ یا مکران ءِ کہ ہستا آ اخراجات یہ غریبانی گا، بلکیں داں پیر بیتینا ہوں اشانی دستا نہ بیتگا۔ منا مرچی باز وشی بوگا، باز وشیں پروگرام ایر کنگ بوتا اے سورے واسطہ۔ مارا گوشتگے شمارا درسیں لوگے سیٹ، مکمل سیٹا شمارا دیاں اور پدا 6 ماہ بعد کمرے بنداں دیاں، لستے چیزے زر دیاں، 15، 20 ہزار کلدار، باریں نوں رسن نہ رسن مارا۔ بایدیں مارا برسن غریبی مردماں۔ ما وتی نام واجہ اے حساب ءَ داتگ کہ زبیدہ جلال ءِ نام ما اشکتگ بوتگ، چہ زبیدہ جلال غریبیں مردماں سور دیگ ءَ ایں۔ نوں ما گنجاش مارا نہ بوتگ، شکر اللہ ءَ، نوں ما ہمے نام اشکتگ، نوں ما شتگیں زبیدہ جلال ءِ کرا، ما وتی نام ما کنائینتگ بوتگ۔ نہ، ایوکا بس باں یار، اے کر رہی ہے، اے چیز بس باں۔ اگاں میڈم زبیدہ جلال ءَ باز باز منت واراں کہ آئی اے وڑیں پروگرامے منعقد کتا، اے کم، یعنی کمک کہ ما داتا۔ گپ ہمیشی کہ میڈم زبیدہ جلال ءَ اے پروگرام ءَ منعقد کتا، آ روزگار سنجن بدن گڑا اے بھی بس بلائیں وشیں گپے بیتیں۔ آروسی مراگش ءَ چہ زبیدہ جلال ءَ تران کنان ءَ سالوک ءُ بانور مراد بات داتاں ءُ آروس ءَ پد ذمہ داریانی بابت ءَ سرپدی ءُ سکین داتاں۔ عکسکش بلال باری وریا، سرفراز شاہ، وش نیوز، ہوشاپ، کیچ۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔